ادا هي اسان جي غريباڻي ڪکن تي حاجي محمد حيات جهجو ۽ ادو ليمو جوڻيجو اسان جي پير ڀري آيا آهن اها هنن جي مهرباني آهي هنن جي اچڻ جي مهرباني ۽ مون وٽ ادا لفظ ڪونهي آئون ڇا هنن لاء چوان پر لطيف جا ٻه ٽي بيت آهن انهي لفظن لاء لطيف جي آيا جيان سرتيون مون سک ٿيا امول پرين مٿان آئون ٻرڪيو ٻين ڏيان هي سڄڻ سيئي جي مون ڪوڏ نهاريا، آيا جا پيهي ته سڀ لاهيندم ڏکڙا. پر جي آيا ته پوء انهن لاء جي آئون ڇا ڪريان؟ چي آئون ڇا ڪري سگهان؟ ڪڄاڙو ڏيئي آئون گڏبي سڄڻي، سر جي سنت ڀانيان ۽ سڃيندس ته سو ئي، اوڙڪ اهو ئي ڪندس پيش پرينء جي. بدي آيا آس ٿيام، ٻاروچا ٻنڀور ۾، پسي پهر پنهون جي نوح سين نيڻ ٺريام، گوندر وسريام، سکن شاخون مڪيون. پر جي هي جي اهڙا جي سڄڻ آيا ته پوء انهن جي عيدون ٿيون خوشيون اهي هونديون جيڪي سڄڻ گڏبا آهن. خليفو چيو ته اڄ ڪيائون عيد جو اکيون پرين گڏيون، ويچارين وصل جي رسي رمز رسيد، مون کي ملهه خريد قاسم ڪهڙو سڄڻي. عيد نه عيدن جهڙي هي عجب جهڙي آ. رهي نه رتي جيتري وصل ري ٻي واهه، پوء آهي منجهه ارواح ۽ اڻ تڻ انهيء ڳالهه جي، اها وري ڪهڙي؟ چي سڄڻ جي سمهان ايندا ته پهرين اکيون ڏسنديون، پوء دليون گڏبيون، پوء جسم کي راحت ايندي، اها وري ڪهڙي؟ اکيون اکين گڏيون ۽ هيان ساڻ هيئن، هڏ چم رهت رسيو ۽ پنهنجو ڪيو پرين، پوء ڏسيو لوڪ ڏينهن ۽ واڌايون وصال جون. ادا محمد حيات حاجي جئي جيون، وڏيون مهربانيون ادي ليمي جون جيڪي اسان جي ڪکن تي هلي آيا. اهي وڏا هنن جا قرب آهي وڏا وڙ هنن جا سائين. واه سائين.